منچو؟ ہاں ابا۔ ما تئی واسطہ موبائلے زرتا۔ ہاں۔ بلے ترا ہنو ندیانی، کمو حالات خرابیں، عیدے نا۔ دز سک بازیں۔ ہاں۔ پدا عیدا رند ترا دیانی، شریں۔ صحیح ہے، گڑا بارے انو بدے میں چاری نے۔ چارے؟ آؤ، دلا وش کئیں۔ شریں موبائل، آئی فون بلے۔ آؤ۔ او۔ انو من ترا ندیانی، او۔ وشینے۔ ہاں۔ انو بدے پوٹو موٹو کشی۔ ان انو دز بازیں۔ آؤ۔ او۔ السلام علیکم۔ علیکم السلام۔ پوٹو کش گو، جلدی کا۔ منا وتی گون نہیں، لوگاں کارانی۔ برو جلدی بیارے۔ برو جلدی۔ شے۔ آدگہ چیز۔ آدگہ چیز نہیں، چارجر ہستے پیر کو۔ وہ چارجر بے، باقی چارج میں چونی کنی؟ ہاں، پیر کو گونے باندا کارانی۔ باندا؟ ہاں، ہاں۔ تو بیارے انو نا۔ انو جن پیرو کدا نہیں۔ چک مجے میں روگا ہوں۔ ابا تو چو کو؟ وتی موبائل داگوں۔ اڑے شیل جتا، یہ شہر میں جن نہ کچھ موبائل برتا۔ یہ وہ کھوریں دزی یار۔ چرے 10 ٹیکرا بوشتے نا، من تو دوئیں شکون دیم تے ایدا۔ من سمجھداری کو۔ او تو عقلی کاری کو۔ او۔ باند چارجر بھی کارا۔ باند چارجر دی۔ ابا۔ ہاں۔ مرچی من ترا جستے کئیں۔ او۔ مردم من چیا گوشاں پاگل؟ ما نزاناں پاڑے، گڑا تو بزاں مردم ترا چیا گوشاں پاگل۔ ہاں؟ تو برو سردیں چیزے بنائیں وریں۔ ابا، ہاں۔ لیمبو ءِ لسی بنائینی۔ گڑا ترا چمشا مردم گوشاں پاگل۔ نہ وہ لسی بنائیں، نہ لیمبو شربتی، لیمبو لسی ما اش نہ کتا۔ پاگلی دے کجا ہمیں لیمبو شربتی برو بنائیں بیار۔ آہو۔ اے؟ آ شربت نہ۔ انگا گلائیں کہ مردم گوشاں پاگل بوسو۔ جلدی پیپسی ءَ پکا ورنے، پہ دوستی کہ دشمنی کاری کنتے وارتے گوں۔ ابا پچے کنگا پیپسی سرد دے۔ او۔ ابا سوالی پنڈوکی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں سوالی ہیری۔ او ہیری، من چیزی وارے نی گونا۔ ترا شرم نہ کا تو روڈے سر کائے پنڈے؟ تو چیز ما دفتر پچ پکنی؟ مارا بلے گون نے انو۔ تو بلے ما چو سک شودی کو حقیقت۔ مارا ہچ گون نے نا۔ ما شمارا دی ما کو باقی چیزی ورگا شو چیزی چو مچے کو چی تا؟ ادا ہچ نیستا۔ ادا یہ چادرے، چادرے۔ اچھا، میدان سخت درد آئے۔ ہاں۔ ورا بروی ورا۔ ہاں، تو ورا مردم آئے سک۔ پوجو۔ ہاں، پوجو رو کا سجی گری نے۔ اور تر سجی پوجو دا۔ اے، تئی لاپ اے بسکٹاں پور بھی سونسے نہ آئی بار۔ اپسی دکاں شو۔ شو۔ در پدر واجہ چارو و میتگو کوہاں سربتگ۔ نندگا واجہ نیلا و سر شپے دل بری زہیر۔ شہدیں بیچ کندو و شیرکنیں ٹہکانی توار۔ رستگیں پونزو و کدہیں چمانی ہیال۔